جئي جهوليلال دوستو، اسان سنڌي گيارس تي الڳ سان هڪ ڀاڄي ٺاهيندا آهيون جنهن کي اسان گيارسي ڀاڄي چوندا آهيون. ته اها گيارسي ڀاڄي ڪيئن ٺاهجي اور ان سان گڏ گيارسي ڍوڍو، ته اڄ مان توهان کي ٻڌائيندس اهو ڪيئن ٺاهجي. ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو اور پسند اچيو ته لائڪ شيئر اور سبسڪرائب ضرور ڪجو. گيارسي ڍوڍو ۽ گيارسي ڀاڄي بيهه پٽاٽن جي. جئي جهوليلال دوستو، مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان، چاهي اهو سنڌي کاڌو هجي، سنڌي ٽريڊيشن هجي، سنڌي ڪلچر هجي، هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. سڀني کان پهريون کڻنداسين هڪ تئي، ان ۾ وجهنداسين تيل، ٽن کان چار چمچا تيل وجهنداسين ۽ ان ۾ لڳ ڀڳ ٽي چمچا اسان ان ۾ وجهنداسين گيارسي اٽو، جنهن کي ڀڳر جو اٽو به چوندا آهن، ۽ ان کي اسان کي ڀڃڻو آهي جيستائين اهو برائون ٿي وڃي. جيئن اسان ڪڙهي ٺاهيندا آهيون ته بيسڻ کي ڀڃندا آهيون، تيئن هتي اسان کي گيارسي اٽي کي ڀڃڻو آهي. ان ڀاڄي ۾ نه بصر جو استعمال ٿيندو آهي نه ٽماٽي جو استعمال ٿيندو آهي. ڏسو جيئن جيئن ڀڃنداسين ان جو ڪلر جيڪو آهي ڊارڪ ٿيندو ويندو. جيڏي مهل پٽاٽي کان ٿورو سو لائيٽ ڪلر ٿيندو يعني فون ڪلر جنهن کي اسان چوندا آهيون ته ان ۾ اسان پاڻي وجهنداسين. پاڻي وجهڻ کان پوء ڏسندو ته ائين لڳندو آهي ڄڻ شڊو پاڻي آهي يا گريوي ڪانهي ڪا، پر جيئن ان کي بوائل ڪنداسين اهو گهاٽو ٿيندو ويندو. ان ۾ وجهنداسين ڪارا مرچ، لوڻ ۽ ڀاڄين ۾ وجهنداسين ٻه شيون، هڪ پٽاٽو وجهنداسين بوائل ڪري ۽ ٻيو وجهنداسين بيهه. بيهن کي اسان پهريون ڪٽي صاف ڪري ننڍا ٽڪر ڪنداسين ۽ لڳ ڀڳ ٽي سيٽيون لڳائي ڪري ان کي بوائل ڪنداسين. ڏسو هتي مان هاڻي اهي 150 گرام بيهه کنيا آهن ۽ ٻن پٽاٽن جو استعمال ڪيو آهي. ان مان لڳ ڀڳ ٽن کان چئن ڄڻن لاء ڀاڄي ٺهي ويندي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين اسان. جيئن اهو ٽڪڻ چالو ٿيندو، ڏسو اڃا ڀاڄي جيڪا آهي شڍي آهي، پر جيئن ٽڪو ايندو ان کان پوء گئس کي سم ڪنداسين اور ڍڪي ڪري ان کي 5 کان 7 منٽ ٽڪائينداسين. جيستائين ڀاڄي سجي تيستائين اسان ٺاهينداسين ڍوڍي جي لاء اٽو. ته هتي مان هڪ وڏو پٽاٽو کنيو آهي بوائل ڪيل آهي اهو، ان کي چڱي طرح ميش ڪنداس. پٽاٽو ميش ٿي ويندو ته ان کان پوء اسان ان ۾ وجهنداسين بگر جو اٽو يعني گيارسي اٽو جنهن کي اسان چوندا آهيون. اهو 100 گرام آهي. مان هتي ٻه ڍوڍا ٺاهي رهي آهيان. ان ۾ وجهنداسين لوڻ ۽ ڪارا مرچ. پٽاٽو اسان جيترو ان ۾ وڌيڪ وجهنداسين نه اوترا ڍوڍا جيڪي آهن سافٽ اور ٽيسٽي ٺهندا آهن. ته 100 گرام تي مان هڪ پٽاٽو وڌو آهي ۽ ان ۾ وجهنداسين 3 چمچا تيل. انهن سڀني شين کي چڱي طرح مڪس ڪنداسين پهريون اسان. ان کان پوء ٿورو ٿورو پاڻي وجهي ڪري اسان کي اٽو ڳوهڻو آهي. پاڻي وجهڻ کان پهريون چڱي طرح اسان هن کي مڪس ڪنداسين. ڍوڍا جيڪي آهن ڀرڪڻا به ٿيندا اور ٽيسٽي به ٿيندا آهن. توهان چاهيو اگر ڍوڍو توهان کي ٿورو سو کٽو کپي ته توهان هتي آمچور جو به استعمال ڪري سگهندا آهيو. ڏسو هي چڱي طرح مڪس ٿي ويو آهي. هاڻي ٿورو ٿورو پاڻي وجهي ڪري ان جو اٽو ڳوهينداسين اسان. ٿورو سو پاڻي وڌو آهي مان. ڏسو هيترو اگر هيئن اٽو هوندو ته اهو سخت هوندو، ان سان اگر اسان ڍوڍا ٺاهينداسين ته ڍوڍو ڀرندو سڄو نه بيهندو، ته هلڪو سو پاڻي جو اڃا استعمال ڪنداسين اسان. چڱي طرح مڪس ڪنداسين ٿورو سو پاڻي وجهي ڪري. اهو اسان جو اٽو لڳ ڀڳ تيار ٿي ويو آهي. هيڏانهن اچو ڏسون ته ڀاڄي تيار ٿي آهي ڪي نه. ڏسو هي اسان جي گيارسي ڀاڄي تيار ٿي وئي آهي. جيئن مان پهريون ٻڌايومانو گريوي پهريون جام شڊي شڊي لڳندي آهي، پر جيئن جيئن ٽڪندو اهو تيئن تيئن گهاٽي ٿي ويندي. هاڻي هن ۾ وجهڻو آهي آمچور اسان کي. توهان چاهيو ته هتي گدامڙيء جو به استعمال ڪري سگهندا آهيو. آمچور ڊائريڪٽ نه وجهبو آهي، ان ۾ ٿورو سو پاڻي وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. ان کان پوء اهو پاڻي وجهنداسين. ڊائريڪٽ آمچور وجهنداسين نه ته اهو ڳوڙها ڳوڙها ٿي ويندو آهي اور مڪس نه ٿيندو آهي. ٿورو سو پاڻي وجهي ان کي مڪس ڪري پوء وجهنداس. اور جيئن مان ٻڌايومانو توهان چاهيو ته هتي گدامڙي جو به استعمال ڪري سگهندا آهيو. گدامڙي پسائي رکو اور ان جو پاڻي ڪڍي اسان کي وجهڻو آهي. بس هڪ ٽڪو اچي گئس بند ڪرڻي آهي. هي اسان جي ڳارسي ڀاڄي تيار ٿي وئي آهي. هاڻي اچو ته ڍوڍو تيار ڪيون ٿا پيا. ته هتي ٿورو سو تيل لڳائينداسين. ان کان پوء جيڪو مان اٽو ڳوهيو هو ان مان اسان ٺاهينداسين ٻه ڍوڍا. ان کي ٻن حصن ۾ ورهايو آهي. اور هڪ چاڻي کڻي ڏسو ان طرح ٻنهي هٿن تي اسان ٿپيندي ڍوڍو تيار ڪنداسين. توهان چاهيو ته پلاسٽڪ بيگ يا پلاسٽڪ شيٽ جو به استعمال ڪري سگهندا آهيو. چڪلي تي رکي ڪري ان سان به ڍوڍو تيار ڪجي. اهو ويڊيو مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان هڪڙو ڪي ڍوڍو ڪيئن ٺاهجي. سو هٿن سان ٿپيندي اسان هن کي لسو ڪنداس ۽ ڦهلائينداس ۽ هن کي اسان کي سيڪڻو آهي. ته پلٽائڻ جي لاء اسان هتي پليٽ جو استعمال ڪنداسين. ان سان ڍوڍو جيڪو آهي ٽٽندو نه آهي. ڊائريڪٽ ڍوڍي کي پليٽ تي کڻڻو آهي اور ان پليٽ کي پلٽائڻو آهي. ڏسو ان طرح ته اسان جو ڍوڍو جيڪو آهي ٽٽندو نه آهي. اگر توهان کي پريڪٽس آهي ته توهان ڊائريڪٽ کرپيء جو به استعمال ڪري سگهندا آهيو. ٿورو سو تيل وجهي ڪري ٻنهي طرف سان سيڪينداس چڱي طرح. باهه کي مان سم ئي رکيو آهي. ان ۾ اسان جيڪو پٽاٽي جو استعمال ڪيو آهي ان سان ڍوڍو جيڪو آهي ڏاڍو بڙيا ٺهندو آهي. سو هي لڳ ڀڳ ٻنهي طرف سان سيڪجي ويو آهي. اهو اسان جو ڍوڍو تيار ٿي ويو آهي جيڪو ڏاڍو ٽيسٽي به آهي، ڪرڪرو به آهي اور اندر جيڪو آهي آلو جي ڪري يعني پٽاٽي جي ڪري سافٽ آهي، ڏاڍو ٽيسٽي لڳندو آهي اهو. هي اسان جي ڀاڄي به تيار ٿي وئي اور ان سان گڏ اسان جو ڍوڍو به تيار ٿي ويو. اسان جي گيارسي ڀاڄي جيڪا اسان اسپيشلي گيارس تي ٺاهيندا آهيون. گيارس ننڍي هجي يا وڏي هجي، گيارسي ڀاڄي هر گهر ۾ ٺهندي آهي بنا بصر ٽماٽي جي استعمال جي. ڏاڍي ٽيسٽي آهي، ڏاڍي چٽپٽي آهي. اور ان سان گڏ گرما گرم اسان کائينداسين ڍوڍو. ٿورا سا ڪارا مرچ وجهنداسين ان جي مٿان اور اهو گرما گرم ڍوڍو هڪ دفعو ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو اور اهڙيون ڪهڙيون ريسپيز توهان جي لاء مان کڻي اچان، مونکي اهو به مونکي ضرور ٻڌائجو ڪمينٽ ڪري ته مان ڪوشش ڪندس هڪ هڪ ضرور اپلوڊ ڪيان. وڏي گيارس جون توهان کي لک لک واڌايون. گيارس سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪري چڪي آهيان. ڏيئو ڪيئن ٻاريون، ڪهڙو ٻاريون، ڪٿا ڪهڙي آهي ان جي سڀ مان اپلوڊ ڪري چڪي آهيان، اهي ضرور ڏسجو، لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.